ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. بىز سىلەرگە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جەنۋەدىكى مەركىزىدىن بىر قىسقىچە مەلۇمات بېرىشنى ئۇيغۇن كۆردۇق. ھازىر بۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭكى مەركىزىدە، بۇ يەردە خىتاي ئەلچىخانىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن شىنجاڭدا كىشىلىك ھوقۇق ۋە تېررورىزمغا، ئېكسترېمىزمغا قارشى تۇرۇش يىغىنى دەپ بىر يىغىن ئۆتكۈزۈش ئالدىدا تۇردى. بۇنىڭغا كىرىمىز. ئەمدى خەۋىرىڭلار بار، بۇنىڭدىن يىغىن باشلىنىشتىن 2-3 ھەپتە ئىلگىرى بىز بىر ھەيئەت كېلىپ، بىر قانچىلىغان دۆلەتلەرنىڭ ئەلچىلىرى بىلەن كۆرۈشكەن. بىز كېلىشتىن بۇرۇن خىتاي ئەلچىخانىسى 200 نەچچە دۆلەتكە خەت ئەۋەتىپ، بىز بىلەن كۆرۈشمەسلىكنى، دۇنيا قۇرۇلتىيى بىلەن كۆرۈشمەسلىكنى ئىلتىماس قىلغان. ئەمما ئۇنىڭغا قارىماي، 27 دۆلەتنىڭ ئەلچىخانىلىرى بىلەن كۆرۈشۈپ، شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەت ھەققىدە دوكلات بېرىش، مەلۇمات بېرىش پۇرسىتىمىز بولغان. بۇ يىغىن ئۆتكەن دۈشەنبە باشلاندى. بىز ئىككىنچى ھەپتىسى، بۈگۈن ئىككىنچى ھەپتىسىنىڭ باشلانغان كۈنى بۇ يەرگە كېلىپ، بۇ يىغىنغا قاتنىشىۋاتىمىز. ناھايىتى مۇھىم ئەھۋاللار يۈز بەردى بىزنىڭ ھەققىمىزدە. مەسىلەن، بۇ يەردە خىتاي ھۆكۈمىتىمۇ بۇ يىغىنغا بىر قانچىلىغان ئۆزىنىڭ يالغان خەلقئارا تەشكىلاتلارنى قۇرۇپ، بۇ يەرگە ئەكېلىپ، بايانات بەرگۈزدى. بۇنىڭغا شاھىت بولدۇق. مەسىلەن، خىتايدا ئىنسان ھەقلىرى تەشكىلاتى دەيدىغان بىر تەشكىلات تىبەت ۋە شىنجاڭدىكى تېررورىزمغا قارشى تۇرۇش ئۈچۈن جۇڭگو ھۆكۈمىتى ناھايىتى ئاكتىپ بىلەن خىزمەت قىلىۋاتىدۇ دەپ، ئۇيغۇرلارغا بولغان، تىبەتكە بولغان باستۇرۇشنى ماۋۇ شەكىلدە ئىسپاتلاشقا تىرىشتى. ئۇنىڭدىن باشقا، بېيجىڭدا بالىلارنىڭ ھەقلىرىنى قوغداش تەشكىلاتى ۋە تەتقىقات مەركىزى دەيدىغان بىر تەشكىلاتنى قۇرۇپ ئەكەپتۇ. بۇلار خوڭكوڭ ۋەزىيىتى ھەققىدە بايان قىلدى. شۇنداقلا بېيجىڭ جىشېڭ ئىشچىلار تەشكىلاتى دەيدىغان بىر تەشكىلاتنى قۇرۇپ چىقىپ، بۇ يەردە خوڭكوڭدىكى نامايىشنى قارىلاپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ خوڭكوڭغا ناھايىتى كەڭ قوللۇق مۇئامىلە قىلىۋاتقانلىقىنى، خوڭكوڭ خەلقىنىڭ، نامايىشچىلارنىڭ ئۇ يەردە شىددەت قوللىنىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا ئېتىپ، بۇ يەردە بايانات قىلدى. ئەمدى شۇنىڭ بىلەن بىرگە بۇ يىغىندا يەنە بۈگۈن چۈشتىن بۇرۇن نۇرغۇنلىغان خەلقئارا تەشكىلاتلار سۆز ئېلىپ، بىزنىڭ مەسىلىمىزنى ئوتتۇرىغا قويدى. مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەرنى كۆزىتىش تەشكىلاتى نۇرغۇنلىغان مۇسۇلمان دۆلەتلەرنى بۇ يەردە ئەيىبلىدى. مەسىلەن، ئەرەبىستان، مىسىر، پاكىستانغا ئوخشاش دۆلەتلەرنى تىلغا ئېلىپ تۇرۇپ، سىلەر بۈگۈن كەشمىر مەسىلىسىگە ئىگە چىقىۋاتىسىلەر، پەلەستىن مەسىلىسىگە ئىگە چىقىۋاتىسىلەر. نېمە ئۈچۈن ئۇيغۇر مەسىلىسىگە كەلگەن چاغىڭىزدا خىتاينىڭ ئاشۇ ئىمزالىق خېتىگە قول قويدۇڭلار؟ پەلەستىن، سەن قايسى يۈزۈڭ بىلەن بۇنىڭغا قول قويدۇڭ دەپ ناھايىتى ئېغىر ئىبارىلەرنى ئىشلىتىپ، بۇنى تەنقىد قىلدى. خەلقئارا كەچۈرۈم قىلىش تەشكىلاتى ئۆلۈم جازاسى مەسىلىسىدە ئومۇمىي گەپ قىلدى. ئۇنى ئەمەلدىن قالدۇردى. ئۇنىڭدىن باشقا، ئادۋوكاتلار جەمئىيىتى خەلقئارا بۇ يەردە شەرقىي تۈركىستاندا جازا لاگېرىنى تەلەپ قىلىشنى ئالاھىدە تەلەپ قىلىپ سۆز قىلدى. ئۇنىڭدىن باشقا، خەلقئارا كىشىلىك ھوقۇق سېرۋىسى دەيدىغان تەشكىلات شەرقىي تۈركىستانغا مەخسۇس تەكشۈرۈش ئۆمىكى ئەۋەتىشنىڭ بىر زۆرۈرىيەت بولغانلىقىنى بۈگۈن بايانات ئېلان قىلدى. ئۇنىڭدىن باشقا، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ئۇيغۇر بالىلارنى ئاتا-ئانىسىدىن ئايرىۋېتىلگەنلىكىنى، ئۇيغۇر بالىلارنى قويۇپ بېرىشنى تەلەپ قىلىپ، بۇ يەردە بايانات بەردى. دېمەك، مۇشۇنداق بۇ يەردىكى پائالىيەتلەر داۋام قىلىۋاتىدۇ. مانا ھازىر خىتاي ھۆكۈمىتى بۇ يەردە ئايرىم بىر يىغىن ئۆتكۈزۈۋاتىدۇ. بۇنىڭغا ھازىر كىرىمىز. بۇ يەردە بىر سۆزلەش ئىمكانىيىتىمىز بولسا، خىتاينىڭ بۇ يەردىكى سوئاللىرىغا بىز قولىمىزنى كۆتۈرۈپ سۆز ئېلىپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ جازا لاگېرى مەسىلىسىنى ۋە ئۇيغۇر خەلقىنىڭ ئومۇمىي ۋەزىيىتى ھەققىدە سوئال سورايمىز. رەھمەت.